Okay, let's go. وهسه الحين من قلب صلاح الدين، يعني تشوفون قدامكم العواصف والاشجار ويهبت عواصف ريحكم. قول الله، شوفوا مو في هذا طبخي، انتم بس شوفوا ايش راح اسوي لكم طبخي، انتظروا. وهاي جاب لنا السمكة هنا، شنو رايك بالسمكه؟ شوية. وهذه يقول هذه الشوايه، احرقها الشوايه ويا الجدر، اجدار جدر اجدار. هاي تشوفون قدامكم من قلب.